السلام ومرحبا بكم تلامذة الأولى ثانوي في حصة جديدة. اليوم باش نشوفوا مع بعضنا الريزومي دو كور دو غراف دو مونتاج اي دو ديمونتاج. باش نشوفوا اليوم تلخيص نتاع درس التركيب والتفكيك. نبداو دونك مع بعضنا. Il existe de nombreuses représentations pour ordonner et présenter les opérations de montage et de démontage. Donc, il y a des méthodes pour présenter un mushassad al-tarkib wa al-tafkik. Parmi ces représentations, on peut distinguer le graphe de montage et le graphe de démontage. Deuxièmement, nous donne l'ordre chronologique d'assemblage d'une pièce par rapport à une autre pour consulter, pour constituer l'ensemble de l'objet à monter. Donc, femme, nous voyons dans mon geste, t'as une fikra à la tamashi l'wakti m'ta tarkib m'ta l'qita. Donc, on a un hakiu à le graphe de montage. Le graphe de montage, on a un ordre chronologique m'ta l'assemblage des pièces. Troisièmement, nous donne l'ordre chronologique des opérations de démontage. هنا يعطينا الترتيب الوقتي اللي خلينا نفك القطاع وبالتالي دونك نحكي على لو غراف دو ديمونتاج. كاتريمون لي زينيمون دان غراف دو مونتاج اي دان غراف دو ديمونتاج. باش نشوفو العناصر نتاع مجسد التركيب والتفكيك. دونك نجمو نلقاو هنا لوردر دو زوبيراسيون ترتيب المراحل العمليات. نلقاو لي بيس اون كوس قطع المراد تركيبها او تفكيكها. نتروف ايضا لي زوتي دو مونتاج اي دو ديمونتاج. نلقاو ايضا وسائل نستعملوها للتركيب والتفكيك مثل المفاتيح لي كلي لي بانس لي بانس ريفي اكسيتيرا. On trouve aussi les consignes de montage. Comme là, par exemple, mon ouvrier 4 ne pas abîmer les pièces 1. Donc, on met des actions à l'infinitif, du verbe à l'infinitif. On va voir le graphe de montage. Le graphe de montage, finalement, c'est un tableau. Au final, l'amour tableau. Verticalement, à modèle, on intercale les pièces par ordre de démontage. Donc, أول حاجة يلزمني نطلع ce qu'on appelle le support de l'ensemble, نتراسيه par un tarif 1. وبعد هنا نجو نحطو donc les sous-ensembles, ولهنا نحطو méthode d'assemblage نتاعهم. Donc, هذا l'ordre 1, هذا l'ordre 2, هذا l'ordre 3, وهذا l'ordre 1 في sous-ensemble, في المونتاج نتاع sous-ensemble. في الكولونه الثانيه نحطو دونك لي زوتياج كيما تورنيفيس كيما الماي بانسا انو اكسيتيرا. هنا نحطو لي كونسيني ولا لي فيرب داكسيون تاع المونتاج او دي ديمونتاج. دونك هذيك اس او ان تمثل سوز انسامبل والاو تمثل دونك لونسامبل. هذا لونسامبل تاعي هو يمثل السيبور تاعي اللي هي لابيس نيميرو 3. دونك هذاك هو الجراف دو مونتاج. دونك لهنا نحطو اي بي اس بار اوردر دو مونتاج ولهنا نحطو الاوردر 1 الاوردر 2 اكسيتيرا. دونك محبذا اول حاجة نجو نطلعو السيبور نتاعنا نترسيه بتري كونتيني فور وبعد حسب الدوني نتاعي نطلع السوز انسامبل ونشوف طريقة التركيب نتاعها. بالنسبة للغراف دو ديمونتاج دونك لا ميم شوز. لو غراف دو ديمونتاج هو سي تان تابلو ايضا. لهنا نحطو لاربوريسونس نتاعنا لهنا لوتياج ولهنا نحطو الكونسيني دو ديمونتاج. نمشي للغراف دو مونتاج هو تجذع. لهنا نحطو اسم السيستيم دونك منعرفش انا بار اكزومبل ايتو تو امور باراليل ملزمة ولا اي حاجة سيستم النوم تاع. هذا فلاش لول يمثل ليتاب نيميرو 1. هذه ايتاب نيميرو 2. هذه ايتاب نيميرو 3.
Donc, نبداو لهنا. لهنا on va démonter la pièce numéro 1. Par exemple, هنا. هذه اللي طاب لولا 1.1 شمات صوتاش هذه صوتاش الموجودة في اللي طاب لولا. دونك لهنا عندنا ريكتانجل مكتوبة 4 والكازة الثانية فيها 7 8 9 شبانتها الحديث هذاك. هذاك يقصد به الاكسيون سيور لا بيس 4 اون تران لا ديبوز دو بيس 7 8 9 كي راست اسومبلي. دونك لهنا يقصد باش نحي القطعة رقم 4. دونك تنحية القطعة رقم 4 تؤدي إلى تفكيك القطعة 7 و 8 اللي يبقاو أسومبلي مع بعض. هنا دونك باش تنحى القطعة رقم 1. في ليتاب الثاني اون فا ديبوزي لا بيس 2. نمشي دونك ليتاب 3. دونك عندنا هنا كاز فيها 5 اسباس كاز فيها 6. شو يقصد به هنا؟ لو ديمونتاج دو لا بيس 5 entraîne la dépose de la pièce 6. Donc, هذه غالبا نلقاوها في الاسامبلاج نتاع الفيس والكرو. Par exemple, هنا عندنا فيس وقبلها موجودة رونديلا، دونك ينحي الفيس اوتوماتيكمون لا رونديلا اي ديمونتي. وفي نهاية الأمر عندنا لا بيس ريستانت اي ديمونتي اللي هي لا بيس نيميرو 3. Donc, هذا par exemple l'exemple en paragraphe 2 démontage. Donc, là, nous allons résumer comment élaborer un graphe de montage et un graphe de démontage. Donc, pour élaborer un graphe de démontage ou de montage ou de démontage, il faut passer par trois étapes. L'étape numéro 1, il faut chercher les éléments de liaison. Comment chercher les liaisons, les éléments de liaison? Ils ont donc le décodage de dessin d'ensemble. Consulter Rasm Shem Mtai. Il faut rechercher le composant assurant la liaison. Là où j'ai le renoncer Mtar Lab Mtai. Il faut préciser la nature de la liaison. Les icônes démontables ou non démontables. Donc, Tabia Tarab Tietkon, Kabil le Tafkik ou Rir Kabil le Tafkik. L'étape numéro 3, il faut identifier les différentes sous-ensembles indépendants. Donc, les blocs des pièces assemblées. Donc, par recherche des différentes sous-ensembles indépendants et par ordonnancement de montage ou de démontage des différentes composants pour chaque sous-ensemble. Les loge des blocs des pièces assemblées. ونحاول نشوف طريقة تركيبها أو تفكيكها. وآخر مرحلة اللي هي ليتاب تروا يلفو أورغانيزي لمونتاج دي ديفيرونت كومبوزون إي دي سوز أنسامبل. يلفو أورغانيزي لمونتاج أو لي ديمونتاج دي ديفيرونت كومبوزون سوز أنسامبل. بريسيزي لوتياج نحط الوسائل اللي مش استعملها باش نفك ولا باش نركب. ولهنا يلفو ajouter les consignes de montage ou de démontage si elles existent. On a un hôtel à Wemer en taille, ta terkib, ta tefkik. Au finir de l'amour, ma tassel à la graphe icône messia ou wata. Donc, où est le graphe de montage et de montage? Galiban n'est-ce pas amour? Je ne sais pas l'objet à malit de tefkik ou la terkib. Je n'ai pas le wakt ou aïdan. باش نركبو بطريقة صحيحة وباش ما نفسدوش البياس نتاعنا اسامبلي في السيستم نتاعنا. دونك هذا هو شنو شفنا في الجراف دو مونتاج دي مونتاج. والى اللقاء في حصص اخرى باش نخدمو دي زيكزارسيس اخرين. ما تنساوش الاشتراك وتفعيل الجر او تفعيل جرس الاشتراك في القناة باش يوصلكم كل جديد. وشكرا.